اسب‌های نبیره رحمان در مسابقه جای‌های یکم و دوم را اشغال نمود. بازار مهنتی روسیه جالبیت مهاجران مهنتی را از دست می‌دهد. مرگ نخستین از کرونا ویروس در قزاقستان به قید گرفته شد. در مسابقه های جمهوریوی آید به اسب دوانی برای جام پایتخت 2020 که 22 مارس در ایپودروم پایتخت برگزار شد، اسب سواران در 70 اسب ذات‌های تاجیکی و انگلیسی، اینچنین اسب‌های اخالتکین از شهرهای دوشنبه، وحدت، راغون، دنغره، رودکی، فیض‌آباد، فرخار و خوالینگ اشتراک ورزیدند. در این خصوص سرداور این مسابقه ارباب میرزا شمسیف روز 24 مارس خبر داد. ذاتی اسبایی که در تاجیکستان ما مشهور است با نام اسب تاجیکی، البته همچون سواری معرفی کرده می شود. با گفته شمسیف، مسابقه های ورزشی اسب دوانی از جانب مقامات شهرداری پایتخت و وزارت کشاورزی تاجیکستان در یکجایگی با فدراسیون ملی اسب سواری و بزکشی تشکیل کرده شدند. اشتراکچیان اساسی مسابقه اسب‌های نبیره رئیس جمهور رحمان انوشیروانی رستم بودند. در مسابقه های روز در مسافه 2000 متر در بین اسب‌های ذات‌های انگلیسی 4 ساله یا بیشتر از آن، اسب سوار منوچهر اسام‌الدینوف با اسب لقبش شیرخواندر که صاحب آن انوشیروانی رستم است، با نتیجه 2 دقیقه و 3 ثانیه غلبه کرد. جای دوم را اسب سوار دلیر سفروف با اسب لقبش پیمان که به انوشیروان رستم تعلق دارد اشغال کرد. یادرس میکنیم که در آزمون سال گذشته نیز اسب‌های نبیره رئیس جمهور چون هر وقت جای اول را گرفته بود. در پس منظر فروروی روبل در رابطه با تنزل اقتصادی قریب الوقوع، رفتن به روسیه برای ساکنان کشورهای آسیای مرکزی بی‌ثمر میباشد. بی‌قرب شوی روبل روسی نسبت به پول ملی، سامانی، سوم و سام، به درآمد مهاجران مهنتی از آسیای مرکزی و وضع مالیوی عائله‌های آنها تأثیری منفی رسانید. در موادی نشر کرده آژانس اطلاعاتی آسیا پلوس، وضع مهاجران مهنتی روسیه مطرح کرده شده است. همین طور مزد میانه مهاجر مهنتی به حساب میانه 35,000 روبل را تشکیل می‌دهد که از آن 5,400 روبل پیش پرداخت برای پتنت، 2,500 روبل برای ثبت مهاجرتی، 2,200 روبل برای سفر با نقلیات جمعیتی، علاوه بر این تقریباً 7,000 روبل برای منزل و خوراکواری صرف می شود. در نهایت کار، خراجات میانه ماهانه یک مهاجر مهنتی 17,000 روبل را تشکیل می دهد که این در حالی است که 35,000 مزد مهنتی مهاجران است. از این رو طبق قرب جاری روبل نسبت دلار این 230-280 دلار را تشکیل می دهد. همین طریق مقامات روسیه که سالهای طولانی علیه کشورهای آسیای مرکزی تهدید می کرد، احتمال در زمان نزدیک چنین فشار را به مانند مهاجران مهنتی از دست می دهد که در نوبت خود آنها برای جستجوی درآمد خوب کشورهای دیگر را انتخاب می کنند. مثلا در 2 سال اخیر شماره مهاجران مهنتی از اوکراین در روسیه علاکه یک چند مراتب کاهش یافته است. Нормально, сердце хорошее, лежите, не умрете, выздоравливаете, и ушел. Через 5 часов это уже было, стало хуже, не в моготу, мы звали 3-ю скорую. 3-я приехала, вот этот, наверное, адекватный парень попался, все измерил, сразу загрузил в машину и увез в больницу. Утром 6 утра это было. 25 числа. مقامات قزاقستان خبر دادند که یک ساکن شهر نورسولتان از کرونا ویروس فوت دیده است. این اولین مرگ ثبت شده از کرونا ویروس نه تنها در قزاقستان بلکه در تمام منطقه آسیای مرکزی به حساب می رود. Лечение составит только покупка продуктов, лекарств или выход на работу. В то же время с 30 марта большинство... در این خصوص روز 26 مارس در بریفینگ وزیر اطلاعات و رشد اجتماعی قزاقستان داورن ابایف خبر داد. طبق معلومات رسمی در قزاقستان 111 حالت، در ازبکستان 65 و در قرقیزستان 44 حالت سرایت کرونا ویروس آشکار شده است. کانسر داخلی یگان تالوری مجلس در زمینی وای بودنی زمینی موجود بودنی ویروس و بعضا در داخلی نقلیات جمعیتی توسیده داده می شود. متاسفانه امروز زبان مردم با مانند مواد خوراکه با تعلق افتاده هر گونه
дар навбати худ мақомоти тоҷикистон ва туркманистон иддао доранд, ки дар ин кишварҳо ягон ҳолати сироятёбӣ бо коронавирус ба қайд гирифта нашудааст. Аммо дар аснои сар задани коронавирус садҳо шаҳрвандони Тоҷикистон дар Чин қарор доштанд ва баъдтар ба Тоҷикистон баргаштанд. Not letting the foreign students, they are staying in the airport. вале ҳукумати Тоҷикистон то ҳол изҳор мекунад, ки дар кишвар ягон сироятшавӣ ба қайд гирифта нашудааст, ки ин шубҳаҳоро пайдо мекунад. The COVID-19 Solidarity Fund has now received donations of more than 108 дар ҳоли ҳозир 26 март шумораи умумии сирояти коронавирус дар ҷаҳон бори аввал аз 500 000 убур кард ва шумораи дақиқи он 500 542 нафарро ташкил намуд. шумораи фавтидагон аз ин вирус аллакай 22 334 нафар буда 121 214 нафар бемор табобат ёфтанд.